پاٻوهيو پڇن، ڪٿي هٿ حبيب جو، نيزي هيٺان نينهن جي پاسي پاڻ نه ڪن، عاشق اجل سامهون اوچي ڳاٽ اچن، ڪسڻ قرب جن، مرڻ تن مشاهدو. سر ڪلياڻ، داستان ٽيو، بيت نمبر سورهون، رسالو شاهواڻي. هاڻ اچون ٿا اوکن الفاظن تي. پاٻوهيو. هن مرڪيو، کليو، خوش ٿيو. پاٻوهيو پڇن، عاشق گلاب جي گل وانگر ٽڙيو پيا پڇن. هٿ، هٿ معنيٰ حبيب جو هٿ جنهن سان نيزو ٿو هڻي يا عاشق پرينء جي هٿ جي پڇا پيا ڪن جنهن ۾ سندس قتل لاء ڪاتي جهليل آهي. نيزي معنيٰ ڀالي، نيزي هيٺان نينهن جي يا نينهن جي نيزي هيٺان بري جي ڀالي سامهون. پاسي معنيٰ پري، اجل معنيٰ موت. اوچي، معنيٰ اوچي، سڌي، کڙي، اوچي ڳاٽ، معنيٰ ڳاٽ کنيو، بي پرواهي ۽ بهادري سان، اڪنڊ سان، اوچي ڳاٽ سان، بنا ڊپ جي، فخر سان، ناز سان، ڪسڻ، معنيٰ قتل ٿيڻ، عشق جي راهه ۾، قرب، معنيٰ ويجهڙائي، محبوب سان ويجهائي، ڪسڻ قرب جن، جن لاء ڪسڻ قرب برابر آهي، مشاهدو، معنيٰ ديدار، ديدار محبوب جو، ڪسڻ قرب جن، مرڻ تن مشاهدو، جنهن جي نظر ۾ پاڻ ڪوهڻ يعني پاڻ کي فنا ڪرڻ سچو عشق آهي. هاڻي اچون ٿا سٽ وار سمجهاڻي تي. پاٻوهيو پڇن، ڪٿي هٿ حبيب جو؟ عاشق مرڪي پيا پڇن ته پرينء جي ڪوهڻ وارو هٿ ڪٿي آهي؟ نيزي هيٺان نينهن جي پاسي پاڻ نه ڪن. اهي عاشق محبت جي تيرن کان بچڻ جو ٿورو به هيڏانهن هوڏانهن بچڻ لاء ٿورو به هيڏانهن هوڏانهن نٿا ٿين يعني پاڻ کي نٿا بچائين. عاشق اجل سامهون آ اوچي ڳاٽ اچن پر اهي عاشق محبوب جي سامهون سر مٿي کنيو پيا اچن محبوب کي پسڻ خاطر. ڪسڻ قرب جن مرڻ تن مشاهدو. اهڙن عاشقن لاء ڪسڻ قرب حاصل ڪرڻ جي برابر آهي ۽ موت محبوب جو ديدار حاصل ڪرڻ آهي. حق لطيف سچ لطيف.